رٹھوا ہریام برج نا خوبصورت جا ویو تساں تکنے لگے ہو۔ منگلا ڈیم نے پانی اچ بہت تیزی نال اضافہ ہوئی رہیا ہے، اور جتنی بھی گہرائی لے پوائنٹ ہیں نا، وہ سارے اپ ہوئی رہے ہیں، اور بہت جلد پانی اس پورے ایریے نے اندر پھیلی جاسی۔ تکنے لگے ہو تساں کتنا خوبصورت جا ویو بنی گیا ہوا ہے اس ویلے۔ اور سامنے تساں تکنے لگے ہو رٹھوا ہریام برج پر کٹائی نا جڑا پروسیس ہے نا، او ہے جناب کنٹینیو۔ اس وجہ تساں کی مختلف جوائنٹس نے اپر نشان نظر آئی رہے ہوسن۔ اور سامنے تساں تکنے لگے ہو کہ ہاف جوائنٹ جڑا ہے وہ تیار ہے، اور اس نا جڑا ہاف ہے نا، اس نی کٹنگ کرن لگے ہیں۔ ڈرون کی اشارے کری رہے ہیں، آنے کہ کول لئی کے اچھو، اور اتنا کتنا کول اور کریے۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہیں۔ ٹاپ اپر ایکسپینشن جوائنٹ نا کام جڑا ہے او کنٹینیو ہے، اور اس تو بعد جناب، جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی، یہ بیرنگ پیڈ جڑے اس پلا نی بیس ہے نا جڑی، اس نے چوں چینج کرسن، اور اس نے واسطے فولڈنگ جڑی ہے نا او لان لگے ہوئے ہیں، اور فی الحال فولڈنگ نا جڑا پروسیس ہے نا او کنٹینیو ہے۔ سامنے والی سائیڈ جناب تساں تکنے لگے ہو کتنا پیارا ویو بنتا ہوا ہے اسلام گڑھ سائیڈ۔ اور بوٹ سروس جڑی ہے وہ کنٹینیو ہے، جیسے ہی پانی پھیلی جاسی نا تو پھر بوٹ جڑی ہے نا وہ بند ہوئی جاسی۔ اور پھر کچھ عرصے واسطے کاکڑا ٹاؤن چوں بندیاں کی سفر کرنا پے کرسی۔ اور اے تکنے لگے ہو جناب، ہن کہ ایکسپینشن جوائنٹ نے بالکل لیول اچ تکنے لگے ہو، کیونکہ جتھوں بیم نا، اسے بیم نے بالکل لیول اچ جڑا فولڈنگ لان لگے ہوئے نے۔ اور اے جڑی فولڈنگ لگن لگی ہے نا، اے لگن لگی ہے بیرنگ پیڈ چینج کرنے واسطے۔ بالکل جناب، اس نے تھرو بندے تھلے جاسن، ایک سائیڈ اپروں وی اور دوواں سائیڈاں اپروں بندے جڑے نا اس نے بیس اچ جاسن، اور ادھروں ایکسپینشن جوائنٹ جڑے نا اس نے بالکل لیول اچ لگن لگے ہوئے، اوپر تکنے لگے ہو تساں۔ اور اتھوں جڑا نا بیرنگ پیڈ چینج کرنے واسطے بیس آلی سائیڈ پر جیک لگسن، اور سیم ٹائم ہی جڑا نا پورا بیم جڑا نا اس کی بالکل مائنر جا جڑا نا وہ چانا پینا ہوا ہے، اور اس نے جڑا بیس ہے نا، جڑا پلر کھڑا ہوا ہے، اس نے اوپر جڑا بیرنگ پیڈ پیا ہے نا، اس کی چینج کرسن۔ تکنے لگے ہو اس سائیڈ اپروں وی تساں ویو تکنے پے ہو اور اس سائیڈ اپروں وی۔ فی الحال ادھر مضبوط کرن لگے ہیں، اور پھر مڑی کے اس سائیڈ اپر اس نے اگے تساں کی ڈیٹیل دسنے ہیں انشاءاللہ۔ بوٹنگ نا خوبصورت جا نظارہ۔ سیم ٹائم یہ جناب دو بوٹاں آئی رہیاں نے اپنے ٹھیے پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اس ویلے موجود ہاں منگلا ڈیم نے اندر، اور تساں کی لئی کے جاساں رٹھوا ہریام برج نی بیس اپر، اور تساں نال شیئر کرساں جناب ڈرون شاٹ، اور تکنے آں کہ ٹاپ اپر کیا صورتحال ہے، ایکسپینشن جوائنٹ نا کم کتھے تک پہنچیا ہوا ہے، اور اس تو بعد فولڈنگ لائی رہے سن بیرنگ پیڈ چینج کرنے واسطے، اس نی وی اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ اس تو پہلے جڑے نا تساں روڈز نے جڑے ولاگز ہن او تکے، تساں کی ساری اپڈیٹ دتی سی کس طرح کم سٹارٹ ہویا اور کس لیول پر پہنچیا۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب اگین تساں کی، اور تساں روڈ نا جڑا نا او سارا ویو تکیا ہوا ہے، کس طرح روڈ نا کم جڑا وہ کنٹینیو ہویا ہوا ہے، ڈرین بنی رہی ہے، اور لاسٹ جڑے تساں ولاگ تکے نا اس نی ساری اپڈیٹ سی، اور میں سوچا کہ تساں کی اس سائیڈ نی جڑی اپڈیٹ ہے نا او وی نال ہی شیئر کراں۔ انشاءاللہ مزید اس سائیڈ نی اپڈیٹ وی اور اس سائیڈ نی وی، کیاں کہ ہن کمے چ کافی زیادہ تیزی آئی گئی ہے۔ سامنے تساں تکن لگے ہو کہ فولڈنگ جڑی ہے نا وہ لگن لگی ہوئی ہے، اور بیرنگ پیڈ چینج کرنے واسطے فولڈنگ لانا کنٹینیو ہوئی گئے نے۔ اور دوسرا کم، جس طرح کہ تساں کی پتہ ہے نا، ٹاپ اپر ہوئی رہیا ایکسپینشن جوائنٹ نا، اور تیسرا کم سی مین روڈز نا، اور روڈز نا کم وی جناب الحمدللہ میرپور سائیڈ اپر سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ تساں ہمارا سپیشل ولاگ اگر نہیں تکیا تو تساں لازمی تکنا ہے، اس نے وچ کمپلیٹ ڈیٹیل ہے کس طرح جناب ساری نشاندہی ہوئی اور پھر مڑی کے اس تو بعد دعا ہوئی اور پھر جڑا کم کنٹینیو ہویا سی۔ سپیشل ولاگ جناب تساں جائی کے تکنا ہے۔ اگر تساں نہیں تکیا، اگر تکیا تساں نا بہت بہت شکریہ۔ اور اس سائیڈ اپر جناب تساں کی سامنے دسن لگیاں کہ بیس آلی سائیڈ اپر فولڈنگ جڑی ہے نا، او لگی وی ہے، اور اس نے اپروں بندے ٹلی کے تھلے آسن، اور سامنے جیڑی بڑے بیم نی بیس ہے نا، اتھا تھلے جیک لگسن اور اس کی چائی کے اس نے تھلوں بیرنگ پیڈ چینج ہوسن۔ رٹھوا ہریام برج نے کمے چ بہت زیادہ تیزی آئی رہی ہے، اور اچھنے آلے دیہاڑیاں چ تساں کی انشاءاللہ پتہ چلسی کہ کمے چ دوبارہ تو جیڑا نا او بہت زیادہ فلو آئی گیا ہے، کیونکہ جتنے بھی کم رہی گئے نا، او سارے کم ہن کنٹینیو ہوئی گئے۔ ترے کم تے تساں کی پتہ نا، او کنٹینیو ہوئی گئے۔ چوتھا کم ہن رہی گیا ہے جناب، لائٹاں نا، اور بہت جلد او بھی جناب کنٹینیو ہوسی، کیونکہ او اینڈ اپر کرسن، کیونکہ نال ہی انہاں نی بیٹریاں لگسن اور اس تو بعد پھر انہاں کی آن کری چھوڑسن۔ فی الحال میرپور سائیڈ اپر تساں تکی ہے ساری اپڈیٹ کہ ادھروں نشاندہی وغیرہ کری کے تے روڈ نا کم جیڑا کنٹینیو ہے، اور انشاءاللہ بہت جلد اسلام گڑھ سائیڈ اپر بھی کم کنٹینیو ہوئی جاسی روڈز نا۔ اور اس سائیڈ اپروں ہی جناب تساں تکسو کہ جتنے بھی حفاظتی پشتے نا، او سارے تعمیر ہوسن انشاءاللہ۔ سامنے تساں تکن لگے ہو کہ ایکسپینشن جوائنٹ ہے، اس نی ڈرلنگ ہوئی رہی ہے، کیونکہ کنکریٹ جیڑی ہے نا، او اس نے اپر پائی سی، جس لے گڈیاں اس نے اپروں چلانے سن نا، اس لے اس نے اپر ٹمپریری ریت نے اپر نا کنکریٹ پائی سی۔ تکن لگے ڈرون کی جیڑا نا، او اشارے کری رہے نے۔ اس ویلے جناب اس ٹاپ نی اپڈیٹ تکن لگے ہوئے، اور ٹاپ نے اپر جیڑا پلا نا کم ہے نا، او ایکسپینشن جوائنٹ نا ہے، اور کافی زیادہ کٹائی جیڑی ہے نا، او ہوئی گئی ہے۔ اگے جلی کے تساں کی دسنے آں کہ اس نے نشانات جیڑے نا، بالکل واضح نظر آئی رہے نے۔ اور سامنے تساں تکن لگے ہوئے سائیڈ پر ترائی لائی ہوئی ہے، ہاف جیڑا نا، او تیار ہوئی گیا ہے، اور اس نا جیڑا اگلا حصہ نا، اس کی ہن مکمل کرسن۔ جس طرح کہ تساں پتہ کہ اک جیڑا کمپلیٹ لگیا ہوا ہے اور دو جیڑے نا ہاف لگے ہوئے نے۔ سامنے تساں ویو تکن لگے ہن جیڑا 160 میٹر ہے، اور ہن ٹاپ نا ویو تساں بالکل سٹریٹ انہاں نے اپروں تکن لگے ہو کہ اس سائیڈ اپر جیڑی ترائی لائی ہوئی ہے نا، یہ ایکسپینشن جوائنٹ فائنل ہے۔ پہلا ایکسپینشن جوائنٹ جیڑا لایا سی نا انہاں، او ٹرائل اپر سی، اور اس نا جیڑا نا او سارا ویو تساں تکیا سی۔ اور اس ویلے اس نے بیس وچ وی تھلے بندے نے، کیونکہ اس سائیڈ اپروں فولڈنگ لائی ہوئی ہے نے، اور فولڈنگ لائی کے نے اس نے اندر آلی سائیڈ اپر گئے ہوئے نے، جتھوں جیک لاسن نا بیرنگ پیڈ چینج کرنے واسطے۔ اس نے بیس وچ سامنے تساں کی بندے چلنے نظر آئی رہے ہوسن تھلے۔ فی الحال جیڑا کم ہوئی رہیا نا، او 160 میٹر نے جیڑے دوئے سائیڈاں نا، انہاں دوواں سائیڈاں اپر۔ اور پہلا ایکسپینشن جوائنٹ جس طرح کہ تساں دسیا نا کہ او مکمل سی، جس لے پلا نے اپر ٹریفک چلی رہی سی، تساں تکنے سو پے کہ کمپلیٹ او آلا ایکسپینشن جوائنٹ لگا سی، کیونکہ اس کی ٹرائل اپر لایا سی، لیکن اس تو بعد ہن جتنے لگی رہے نا، اے سارے ہاف ہاف ہن۔ اور اتھوں تک تساں بالکل واضح تساں کی نظر آئی رہیا ہے، جیڑے نشانات ہن نا، اے سارے کٹنگ نے، کیونکہ جیلے کٹنگ کرنے نا پانی وغیرہ لگنا نا، تو او اس طرح آلا نشان آئی جانا وا اوپر۔ اور سامنے جناب فولڈنگ نا کم جیڑا ہے، او کنٹینیو ہے، اور بڑی مضبوطی نال ساری فولڈنگ لگی رہی ہے۔ جتنے بھی ایکسپینشن جوائنٹ ہیں نا، ہر ایکسپینشن جوائنٹ نے اپر اسے طرح فولڈنگ لگسی۔ اور جس طرح فولڈنگ ساری جیڑا اگے کافی زیادہ لگی جاسی نا، پھر اس تو بعد پھر اس نے اپر کم کنٹینیو ہوسی، بیرنگ پیڈ چینج کرنے نا، کیونکہ فولڈنگ جیڑی ہے نا، او ضروری ہے۔ اور اس سے وچوں بندے ٹلی کے نا تے بیس وچ جاسن اور بیس آلی سائیڈ اپر جیک لاسن، اور سیم ٹائم ہی دوواں سائیڈاں اپروں لیول جیک جیڑا نا، او اپر چان ہوسی، اور سیم ٹائم ہی جیڑا نا، اس نی بیس وچوں بیرنگ پیڈ چینج ہوسن۔ انشاءاللہ جس لے اے کم سٹارٹ ہوسی، تساں کی کمپلیٹ انشاءاللہ اس نی ڈیٹیل دیساں، تاکہ تساں کی صحیح سمجھ آئی جاوے۔ اور ہماری کوشش ہونی ہے کہ تساں کی جیڑی بھی ڈیٹیل دیاں، جیڑی بھی انفارمیشن دیاں، او ساری بالکل مکمل سمجھائی کے دیاں، تاکہ تساں کی پتہ چلی جائے کہ جناب اے کم کس طرح ہویا ہوا ہے۔ دوئے سائیڈاں جیڑیاں نا، اس سائیڈ اپر زیادہ فولڈنگ لگی ہے اور دوسری سائیڈ اجے مائنر ہے، اور اس کی بھی اجے مزید انہاں مضبوط کرنا ہے۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تکن لگے اساں۔ انہاں دناں جس طرح کہ تساں دسیا کہ روڈز نا کم جیڑا او وی کنٹینیو ہے، اس تو بعد بیرنگ پیڈ اساں فولڈنگ وی لائی رہے نے، اور ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس جیڑا انہاں نی کٹائی وی شروع ہے۔ اور مڑی کے کٹی کے تساں کی لاسٹ جیڑا ولاگ سی میں ٹاپ اپروں دسیا سی، اس نے تساں کی ساری ڈیٹیل دسی سی کس طرح کٹنگ ہونی ہے، کس طرح اس نی اسفالٹ جیڑی ہے چان ہونی ہے، اور پھر مڑی کے ڈرلنگ ہونی ہے، او جائی کے اس نی جتنی کنکریٹ ہونی ہے نا، اس کی کٹنی ہے۔ منگلا ڈیم نے اندر بوٹنگ نے وی بس لاسٹ ڈے ن، کیونکہ بوٹنگ جیڑی ہے نا بہت جلد بند ہوئی جاسی، اور پھر کچھ عرصے واسطے بندیاں کی بائی روڈ جانا پیا کرسی اسلام گڑھ اور میرپور، کیونکہ اک تاں پانی نا جیڑا وایا نا او بہت زیادہ ودھی جاسی، اور پھر پانی جیڑا پتلا ہوئی گیا نا تو پھر موٹر اس نے اندر نہیں چلن لگی۔ اور اے لی سائیڈ تکن لگے او اسلام گڑھ، اور بالکل واضح تساں کی نظر آئی رہیا ہے کہ پانی نا لیول جیڑا نا او کس حد تک چلا گیا۔ اندروں اندر پانی نا او جیڑا اسلام گڑھ سائیڈ پر جیڑی دربار ہے نا، اتھے تک پانی چلا گیا ہے۔ اور ہن بس پانی اپ ہونا رہی گیا وے۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنے زیادہ ایکسپینشن جوائنٹ جیہڑے نا انہاں نی کٹائی ہوئی گئی ہے۔ سامنے جیہڑے نشان تساں نظر آئی رہے نا، اے سارے کٹائی نے۔ اج ہوا جیہڑی ہے نا، او ٹھیک سی، اور اس وجہ تو کوشش کیتی ہے کہ تساں کی ڈفرنٹ جیہڑے ڈرون شاٹ دساں، تاکہ تساں رٹھوا ہریام برج نی خوبصورتی تکی لو۔ اور خوبصورتی تے جناب کمال نی ہے، کیونکہ منگلا ڈیم نے اوپر رٹھوا ہریام برج بنتے آ، اور منگلا ڈیم نی خوبصورتی جیہڑی ہے نا، او اتنی ہے کہ دل کرنا تکنے رہو۔ اور جیسے جیسے ہن پانی نا پھیلاؤ اتھا ہونا جاسی نا، تے اس نی خوبصورتی چ مزید اضافہ ہونا جاسی۔ بالکل سٹریٹ تساں ویو تکن لگے ہو، بالکل انہاں نے ٹاپ اپر تکن لگے کہ فولڈنگ جیہڑی ہے نا، انہاں کی کلمپ لائی کے تے بالکل ٹائٹ کرن لگے ہوئے ہن، اور سٹل جناب فٹنگ ہوئی رہی ہے۔ اے تساں کی باہر آلے سائیڈ نے، میں کہا اگین تساں کی ویو دسی چھوڑاں۔ جی جناب، اے سی رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ تساں دسیا کہ ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نے واسطے کٹائی بھی ہوئی رہی ہے اور ڈرلنگ وغیرہ کری رہے نے، اور اس تو بعد بیرنگ پیڈ چینج کرنے واسطے گو جیہڑی ہے نا، جس کی آخنے فولڈنگ لان لگے نے، او کم وی کنٹینیو ہے۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ چ ہن مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ تساں سارے نے پیار محبت نا، سپورٹ نا شکریہ۔ اللہ سوہنے نے حوالے۔